بسم اللہ الرحمن الرحیم اعوذ باللہ من الشیطان الرجیم السلام علیکم دوستو امید ہے کہ تو شب اور بستا جوڑ تکڑا ہو سمجھ درست ہے دوستو زن بیا تو اس طرح فیک ٹیکس ان طرف اپنا حاضر ہو کہ مش تو سینن بیا مس ورڈ سے انزار ٹیپ سٹارٹ کائی پرین مت تو جے کیم ایڈیٹنگ گروپ ویلا اگنا بعد مش تو سینن تر سٹارٹ کائی انزار ٹیپ سٹارٹ کائی انزار ٹیپ سے مش تو ترائی دینن انزار ٹیپ سے مش تو پیجز دی टेबल दा इलस्ट्रेशन दा लिंक्स दा हेडर एंड फुटर दी और टेक्स्ट ग्रुप दा और सिंबल ग्रुप दा नो मेरे नंतर तो इतना का ही पेजेस ग्रुप है भी आई नो का तो से मैं पच्चीस नंबर नहीं हुआ सत्तर नंबर छः तो इस तरह एमएस वर्ड से इंजार टेप स्टार्ट काम पर इन चीज़ की मावा मोकी मावा वीडियो एडिटिंग ग्रुप पर भरे से तो इसे जोड़ा करिए वा आ आगे डिस्क्रिप्शन से लिंक तो इसे सेंड कर कचा का तली नहीं कसे एक मैं पूछने लगे बंदे नवी नो तो इसे दासे उनकी चैनल चैनल सब्सक्राइब की नो तो से रोजाना युवा वीडियो मक्षे गोरी है नो तो से پھر کنفیوز کر رہی ہے نا تو سے ٹیم پر ٹیم سارا یو آئی وہ ویڈیو گو رہی ہے اوریز ہے اوریز ہے نو مثال کے طور پر مجھ سے تترے کڑی ایڈیٹنگ گروپ سے ماہ ویڈیو تا جوڑا کڑی ہو سٹائل چیکنگ گروپ یا سے ماہ تا جوڑا کڑی ہو بیرے گراف ماہ تا جوڑا کڑی ہو پو پاس تیل ہے زبان سارا اگر نا بدا فونٹ ماہ تا جوڑا کڑا ہو فونٹ پر چیکنگ ماہ ویڈیو ہو کلیپ بورڈ ماہ تا جوڑا ہو نو دو میر سارا ہوم خاتم سو اگر نا بدا میر سارا نن وی انزار ٹیپ انزار ٹیپ سے میر نن ترسائی وی وڑے وڑے ویڈیو وی تا جوڑا ہوں तो से उससे कन्फ्यूज कर दिया ना एक ना बता मिस ट्राई कई नन वे पेजेस भी आई पेजेस चेकिंग ग्रुप था आवे देता मैं एक ना बता मिस सारा बिया टेबल भी बिया इलस्ट्रेशन इलस्ट्रेशन वे बिया लिंक्स वे बिया हेडर एंड फुटर भी एक ना बता टेक्स्ट भी आई वो सिंबल भी देव मिस तो से आज सही तरीका तरीका भी देखो मिसाल के तौर पर मिस सारा नन तरी ग्रुप था मिस सारा नन दा पेजेस पेजेस मिस तरह इस्तेमाल था मिसाल के तौर पर मिस सारा यो कवर पेज था कवर पेज अवल खुद से दगा से पे मिसाल के तौर पर कवर पेज मिस सारा तरह सरंग भी کور پیج میں صدا غوی مثال کے طور پر دا میر سرا یو کتاب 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 چی دا کیم کلاک وزار چی کیم دا مثال کے طور پر میر سرا اس طرح دا کیم گورنمنٹ سکولن جدی دا میر سرا کتابی نہ روکو کتابی نہ روکو چی دا کیم کلاک وزار یہی دخت میر یہی کور پیج مثال کے طور پر دا من دا سٹائل لکھ لی دا ہوتا ہوگا تو دیتا زوش اوشائیں دا ہوتا ہوگا دا میر سرا دا کور پیج دا دا دمیر سارا کور پیج دے دو تا ورا دمیر سارا کور پیج دا مثال کے طور پر تو تا گوگل بندا شان جب گوگل من مستر انگ استعمال اسی مثال کے طور پر دمیر سارا کور پیج اگے نہ بدل تو سے گوگل تا طرف تر اسی مثال کے طور پر دا جو کتے چت کلا سرچ کے چے کور پیج نو کور پیج دا جو کتو سر اسی مثال کے طور پر تی دو نہیں کتا چے دو تا ورا مستر سر دی کور پیج دی یا تو ایمیج بندے کلک کا دو تا ورا ایمیج بندے کلک کا دا جو کتا تو تا ورا دم تو سر میرے ساتھ رہی دا کور پیج دیکھتا دی کور پیج دا شای پلی کلی کور پیج ٹائٹل مثال کے طور پر دا میرے ساتھ 2020 جڑ شو دا غش اگے نہ بعد مثال کے طور پر اے دا جو کتھ ٹائٹل ورک مثال کے طور پر ٹائٹل دا ورک کو دمو ساتھ رہی کی توپ دا انگلش کے توپ دا انگلش بک انگلش بک داش اگے نہ بعد مثال کے طور پر مصرا پکیم کول سے جڑ شو دا مصرا پد کول سے جڑ شو دا مثال کے طور پر 2021 سے مصرا جڑ شو نو داش ایت ور کوی سے اگے نہ بعد دا جو کچھ کیم دا دا جو کت دے دخ کتاب متعلق جگہ دا ایش ہے دا سس گرونا کی سدو وا خود دا سے جگہ دا ایش مثال کے طور پر تو سے ایک دیر کچھ یارا مصرا پد بارے سے دا کتاب جڑ کا ودا شے متو جا اگے نہ بعد ڈاکومنٹ چی چالی کلا دا ٹائپ دی ڈاکومنٹ سب ٹائٹل مثال کے طور پر چالی کلا دا آوا کرے پشور کوای شے نو دا خو میر سرا دا غش بدا بندے پیش لستا اگے نہ بعد مثال کے طور پر دا زتا ڈیلیٹ ک ختم شے اگے نہ بعد دا خو میر سرا ترش کور پیج دا جو کمیٹ سرا ڈیزائن نہ دیتا تو ورا تو دې دوزی نارو خو ستای شي ولې خو مو ته په ګوګل باندې ورشل چې ګوګل باندې کروم چې کیم دا یا دې باندې ته شي سره کوي شي نو دا راشه میر سره دا د کک سمینه دی کلرین دی چې ته کیم یارو خله دا وته وګوره کته دارو خله چې ته شاوی مثال کې تور پر تیر خو ستای شي اغه نه بعد میر سره بلانک پیج دا بلانک پیج مثال کې تور پر تو څه خلی دلی کور پیج هم ته وشه مثال کې تور پر میر سره کې توب دا دیغه چې دا کیم کلاک وزر د تخت میر سوی کور پیج وی دا میر سرا کور پیج دا بلینک پیج میستو ترے مثال کے طور پر کمیستو سے اگوئی چا میر سرا لکل شوی پا کیم پیج بندے آ کتوب چھ کیم دا انیرے لکل چھ میر سرا سوی مثال کے طور پر میر سرا شوی چھ دا پا لکل ہی کنا چھ چپٹر نمبر وان مثال کے طور پر چپٹر نمبر وان دا تو کم سرا ترے دا ارگینیزم ارگینیزم دا
da shayte misal ke tor par esda mir sara tarai da mista blank page bande likle di kana akim page bande chida likle di akim page bande chida likle shwi di dakhta mir suwi blank page da uta gora da mir sara tarai da blank page da mir sara safa page da no pada bande to se page lo sta da mir sara tarai da blank page da e gana pada mir sara tarai da misal ke tor par kato se channel bande nu yosta no to se channel subscribe kiye aur share ki da video sara e gana pada like kiye Era na bada misal ce kim page breakup. Ta misal ke tor par page ni maul. Page matlab kho page break matlab todna. No misal ke tor par to page pa mion ni mave. Page todna da utagor. No da misal page. Era na bada misal ke tor par na moto se tausal akim mokh video je hum tab che ki me video me ta chhod kri diya ga link was da to kato sa description se share ko kato se mo channel new host no channel ko subscribe kiya zaka che ki ma mokhsh video rawana cha to se pasand kiya sara channel subscribe kiya zaka che mokhsh ki ma video rawana do the inzar tab che ki ma table video rawana cha mishto te pasand kiya sara ugore